خالق سنسار سڄي جو تون ئي آهين. رازق مخلوق سڄيء جو ٻيو ڪو ناهي. منهنجا خدا ائين ٿو ٿئي جيئن به تون چاهين. رب جيئن چاهي اونئين ٿيندو. فرمائي ته مان الله جي مرضي آ، هي بادشاهي منهنجي آ، تؤتي الملڪ من تشاء و تنزع الملڪ ممن تشاء، مانجي مرضي آ ڪنهن کي بادشاهي ڏيان ڪنهن کان کسيان. بادشاهي ڏيڻ کسڻ اهو الله جو رضامندي جي ڳالهه ڪونهي، متان چئو ته بادشاهي الله ڏني آ امروء کي ته هي ڀلو ماڻهو آ، نه نه هي الله جي مرضي آ، ڪڏهن ڪڏهن امتحان ٿيندو آ، ڪڏهن ڪڏهن اهڙا بدمعاش مٿي اچي ويندا آهن جو پيڇي پئجي ويندا آهن. الله ڪندو آهي ته الله تعاليٰ شايد ائين به روايتن ۾ ايندو آهي ته پنهنجا عمل امت جا خراب ٿيندا آهن ته حڪمران گندو ايندو آهي. پنهنجو به ڪجهه اصلاح ڪيون. الله ڪندو آهي ته الله تعاليٰ شل اسان جي ملڪ پاڪستان جي حفاظت فرمائي. اها رب جي مرضي آهي جيئن وڻيس. ڪنهن جي پڇڻ جي بات ناهي. ڪي خالق سنسار سڄي جو تون ئي آهين. رازق مخلوق سڄيء جو ٻيو ڪو ناهي. منهنجا خدا ائين ٿو ٿئي جيئن به تون چاهين. خالق سنسار سڄي جو تون ئي آهين. تون ئي ٿو اولاد بخشين، تون ئي ڌيئر ڏيندو آن، تون ئي پٽ بخشيندو آن، تون ئي ٿو هر غيب ڄاڻين، توکان ڪجهه به ناهي لڪيل، تنهنجي اڳيان آهي کليل. جيڪو ڀي ٿو توکي سڏي ٿو دانهن کي ور ناهي، خالق سنسار سڄي جو تون ئي آهين، رازق مخلوق سڄيء جو ٻيو ڪو ناهي، منهنجا خدا ائين ٿو ٿئي جيئن به تون چاهين. خالق سنسار سڄي جو تون ئي آهين، تون ئي ٿو سج اڀارين، تون ئي تنهن کي لاهين ٿو، چنڊ به تون چمڪائين ٿو، تون ئي ٿو سج اڀارين، تون ئي تنهن کي لاهين ٿو، چنڊ به تون چمڪائين ٿو. خلقيو تو آڪاش آهي، خلقي تو ئي آهي زمين، تون آن رب العالمين. تو جهڙي ٻيو ڪنهن کي نه آهي طاقت رب سائين. خالق سنسار سڄي جو تون ئي آهين، رازق مخلوق سڄيء جو ٻيو ڪو ناهي، منهنجا خدا ائين ٿو ٿئي جيئن به تون چاهين، خالق سنسار سڄي جو تون ئي آهين. تنهنجو ڪو همسر نه آهي، مير هجي يا امير هجي، پيغمبر يا پير هجي، پنهنجو تون مٽ پاڻ آهين، پير به تو ئي خلقيا ۽ پيغمبر به تو خلقيا، ساراهي نه رفيق سگهي ٿو توکي اي سائين. خالق سنسار سڄي جو تون ئي آهين، رازق مخلوق سڄيء جو ٻيو ڪو ناهي، منهنجا خدا ائين ٿو ٿئي.